مرچی ڈاکٹر سعید طلبی نیا، ڈائریکٹر خانہ فرہنگ ایران، مرچی ادا تشریف آرتگ ات اور مارا اعزاز بخشت کہ مئے چینل ءَ آت وزٹ کرتے اور ما کہ استن کولیبوریشن ءِ حوالہ اچ کہ استن گپ کرتن۔ کولیبوریشن باز قسم ءَ بوت کن انت، باز چیز انت، بلے جو آرٹسٹک کولیبوریشن ہے نا، جو کلچرل ڈپلومسی انت، آ دو ملکاں قریب کاریت۔ تو یکے تو اگر پاکستان ءِ کانٹینٹ پروڈکشن ایران ءَ رونت یا ایران ءِ ایدا کاینت، تو ایش است کہ استیں مردمانی توکا یک انڈرسٹینڈنگے کریئیٹ بیت۔ اگر اسپیسیفکلی بلوچستان ءِ ہبر ءَ بکنے تو اس بلوچستان ءِ جو کلچر اسپیکٹ انت، آ باز فیملر انت ایران ءِ گونا۔ مئے مردم بھی ایران ءَ نشتگ انت، بلوچ مردم باز اودا نشتگ انت، تو جو کلچرل انڈرسٹینڈنگ انت، جو دود و ربیدگ انت، جو لینڈسکیپ انت، اگر تو ایران ءِ لینڈسکیپ ءَ بچار ترا لگی تے بالکل بلوچستان انت۔ اور آیانی جو فلم انت، اسپیشلی اگر آیانی فلم ادا بچل انت تو آئی اس مارا یکے تو یک انڈرسٹینڈنگ پیدا بیت کہ ایران چے وڑے ملکے، اودا چے لینگویج، فارسی اگین کلوز انت باز بلوچی است تو سمجھگ ءِ توکا بھی آسانی بیت۔ پدا آیانی ورگ، آیانی طور طریقہ، آ بھی زمین ءِ سرا انچو مئے بلوچ نندنت، ورگ ورنت، پورا کمیونٹی، پورا لوگ والا درو کہ است انت، اے آیانی کلچر انت، ہمے چیز مئے توکا بھی است انت۔ تو جب سملیرٹی پیدا بیت، مارا باز وش بیت نا کہ اے مئے وڑے مردم انت۔ تو کوشش ہمیش انت کہ ما انچوشیں کولیبوریشنے کریئیٹ بکنن کہ آئی تہا کہ استن بلوچانی نمائندگی آنگو بہ بیت اور ایرانیانی نمائندگی مئے کرا بہ بیت اور اے جو مس انڈرسٹینڈنگ یا مس کنسپشن آیان ہست انت کہ پاکستان ءِ مردم اے پیم انت اور مارا ہست انت کہ ایران کہ ہست انت آ صرف یک ریلیجس ویلیو ایر کنت، بلے ٹورزم ءِ واسطہ ایران باز زبردستیں جاگہ ءِ، باز شر شر اودا باز حسین انت، زیبائیں جاگہ است انت۔ تو اے حوالہ اچ کہ است انت یک آمد و رفت شروع بیت اور انشاءاللہ ما امید کنن کہ فیوچر شر بیت۔ منا باز وش شر لگگ ءَ انت اور من باز وش بوتگن کہ اے دعوت ءَ قبول بھی کرتگن۔ ایران ءَ روگ ءِ منی کہ است انت خواہش باز کوانن ءَ۔ ہمے ریزنز ہمیش انت کہ من چارگ لوٹیں کہ مئے چکا قریب تر انت ایران اور یکے تو قدیم انت، ثقافت ءِ باز کوان انت، باز ادب، با ادب انت، آئی لٹریچر، آئی آرٹ، آئی درو چیز کہ است انت آ باز وش انت۔ تو یک بحیثیت آرٹسٹ منی واسطہ کہ است انت آ انچوش انت، انچو کہ یک چکے روت ڈزنی لینڈ ءَ چاریت نا، آیا ہما چیز ءِ توکا انٹرسٹ انت۔ منی انٹرسٹ کہ است انت آرٹ ءِ توکا، کلچر ءِ توکا انت، ادب ءِ توکا انت، رائٹنگ ءِ توکا، لٹریچر ءِ توکا انت۔ تو منی واسطہ ایران کہ است انت آ باز امپورٹنس داریت اور من باز خوشی بیگ انت منا کہ منا دعوت داتگ انت اود اور انشاءاللہ ما انشاءاللہ رویں تو چاریں چے بیت۔